ڏي ته حوالو، ادو ڀٽارو خوش لڳو پيو هو. اي چاڪ چڱو ڀلو آهي، ڊيوٽي تي نڪري وڃئي، شامڙي ڪري اچئي. هن دفعي ڀلا ٻار نه وٺي آئينء؟ اي ادي فلڪ ڏاڍو ضد پئي ڪري، آئون هلنديس. پڻس سوئر منڍي ڪڍي بيٺو هجي، ڏسان تون ڪيئن پئي وڃين. ڇو ڀلا؟ ادي ڀٽاري کي وري ڇا ٿيو آ؟ اي چوي پيو ته ڳوٺ ٻار وڃن پيا ته گاريون سکيو اچن، ان ڪري ڪو ضرور ڪونهي. ادي اها ته هاڻي ڪا ڳالهه ڪونهي، توهان واري شهري ٻارن جو اثر ڇا ڪانه ٿو ٿئي اسان جي ڳوٺاڻن ٻارن تي، چئبو ته اسان وارا هوشيار آهن نه. اي ادي تون ته صفا دل تي پئي وٺين، پيء هنن واري کي ڀلا آئون ڪيئن سمجهايان، هو ڳوٺ جي ماحول کان پري ڀڄندو آهي. اسان ڳوٺ وارن جهڙا ٿي ته ڏيکاريو پهريون، اسان وٽ سچا کاڌا، محبتان، مهمان نوازي، قرب، سڀ ڪجهه آ. اسين به الحمدلله سنڌي آهيون، اسان وٽ به مهمان نوازي آهي، محبت آهي، سچا کاڌا ناهن ته بس ڇا؟ قرب به ڪونهي ادي توهان وٽ، مزمان اچي ته ڏينهن ڳڻيندا هو ته ڪڏهن ٿو وڃي. ائي ادي ڇا ڪيون، ڊوٽين وارا آهيون، هفتي ۾ هڪڙو ئي ڏينهن ملندو آهي آچر وارو، اهو به ويهي ٻين کي ڏيون ته اسان جي پنهنجي زندگي جا ته لسڻ ٿا لڳي وڃن. هاڻي گهڻن ڏينهن کان آئين آن؟ ٻه ڏينهن، پرينء واپس پئي وڃان. نه ڪو پرينء ٿي وڃڻ ڏيانء، مهينو کن ته رهو نه. مهينو! جي آئون هتي مهينو رهيس نه، منهنجي جاب هلي ويندي، مڙس مون وارو مون کي ڪڍي ڇڏيندو. رهائي نه ٿي نه معنيٰ صفا. ادي آفيس وارا رهائي ڪٿي ٿا ڏسن، هنن کي ته پنهنجو ڪم کپي نه ڀيڻ. وري به ڪو دعا سلام، ٻيو تهان شهر جا آهو نه، تهان ۾ قرب ناهي، ماڻهو آفيس وارن کان ماني ڌاني کڻي ويندو آ، نيمڪ پيٽ ۾ پيو نه، ماڻهو ئي مٽ. مان داغدرياڻي ڏي ويندي آهيان نه، ڪڏهن ڪڏهن پوء مکڻ کڻي وڃانس، ڪڏهن پلي جو ٻوڙ کڻي وڃانس، پوء مان سان رعايت به ڪري ۽ مان جو وڌ ۾ وڌ خيال ڪندي آ. هن ان سان مان جي گلا ڪندي ٿي وتي، ڀئي موران مان کي ڪڍايو آ گهرون، پير پنهنجا سهي نه، ڪڍايو وري ماهي. ڀونڪندي وتي، لوندي وتي، ڌوندي وتي، ڪير بانورو ڪندس. پر هن جو ته ڏس نه، سڪي به اڄڪلهه ملوڪان جي در جو پاڻي ٿي پيئي نه، اهو وات اٿس. مان ويهاري سڄيون ڳالهيون سامهون ڪيون مانس. ڀت سان منهن لڳس تڏهن مائي چپ ڪئي آ. ٿڪون هڻائين سائونڊ ۾ ڪجهه گهٽ ڪر. تون ته چپ ڪر، ڇڙي ڪنڊ ۾ ويهي ۽ تماشو ٿو ڏسين، جهلي آ نه پنهنجي کي، ڇڙي ماڪان شينهن آ معتبر. هو آهي ڪنهن جي چوڻ ۾، لوز مس ڪڍ ته ڏاڙهي ٿي پٽي، پوء انهي سان ڪير ڳالهائيندو؟ ٽهڪو ڏيوس، اڄ انهي جا اهي پير آهن، سڀاڻي ته تان اسان سڀن کي آڱرين تي نچائيندي. نچائي ته اٿي، اڃا ڪيئن نچائي. لالڻ تان ۾ ناهي، نه ته هي گهڻي لائق آ. اسان ۾ لالڻ آهي، اسان لحاظ ٿا ڪيون. پٽ ڏک ڪندو ته امڙ مانجي ڌيء سان نٿي رهائي. تون به ٻڌائينس نه ته هي لڇڻ آهن ڇوري جا. بانور ڪندينء، هي ڪاڏي منهن آ. موت جي پاٿاري تي ويٺي آهيان. ائين نه ته تنهنجي سامهون ويٺي آهيان. هي کير مان جڳيون پيو آ. جي مان ڪوڙ ٿي هڻان ته انهي کير کان سڪي مران. مان تنهنجي پر پٺ به اهو چيومان. مان چيو ڇوري کي مٿي ۾ ڦيري آ. هو واري واري مان کي چون ته موران نٿي رهائي. مان چيو هن مائي جو قصور ئي ناهي. تان واري ننڍي ننڍي ڳالهه تي اٿي ۽ ٽپا ٿي ڏئي. جي ماڏو نيت بد ٿن ته خدا مانجو شرو ڪندن. او مان به پير ٿي سوريان. نه مان ڪنهن جي مندي ميري آن نه مان ڪنهن سان هروڀرو اچائيندي ئي آهيان. ماسا ڪندا ته خدا پنهنجن ۾ وجهندن. خدا ڪندو پاڻ ۾ وڙهي مرندا. الله او نهون نه ڏيندن جو مان کي رونڊ ڏئي سگهندا. متان منهنجو نانء ڪرين. چوندا به ائين معشوقان ٽپالڻيا. مائي ملوڪا اڳي ئي مان تي ٻري پئي آ. هن کي ته بهانو کپي ڇڙي. چريو سمجهو ٿي ڇا؟ مان ٿي ٻڌايان. باقي اها پوپري کان موٽي. جي مان جيئڻ جنجال نه ڪيومانس ته هي مانجي سينڌ ڏسين ٿي، مان به پيء جي ڌيء ناهيان، ٻئي جي ڌيء آهيان. حالي ته نه ايندي، ماسئين آئي آ معتبر حيدرآباد مون، اها وري پاڻ کي شهري سڏا وئي، ٻار انهي جا پينٽان پائين، هيڏي پڇا ڪر، توهان کي اسان جا سنڌي لٽا نٿا وڻن، جو لفافي ۾ ٽوئي وجهي ۽ گهمندا ٿا وتو. اهي لاڳ ٽرڪڙ انهي جا ٻار سٿڻ ۾ اڳٺ وجهڻ نه ڄاڻين. پيء شا ڪرين. بئنڪ ۾ ڊوٽي آ معتبر کي. ڏسندينء ته نه سڀ نه منهن نه مهانڊو. پئسي تي موئي آ مائي. مائي کي ٻار گهڻا آهن؟ ٽي اٿس. هڪڙي کي بيبو ڪندا آهن، ٻيو اهو آزاند ۽ اها ٽين ننڍي ڇوڪر اٿس اها الا چڱو اٿس نالو به فلڪ ها فلڪ. ها مائي اڃا ڄڻي ٿي ڪنه ويهجي وئي. ڪراڙي جھڙ تئي، شهري آ ته بس ڇا؟ بئنڪ مان مڙس کي پگهار ملي نه، اهو اڌ هار سينگار ۾ وڃئي انهي جي ۾. اهي پاليسان ڪرائي، چي منهن کي استري ڪرايو اٿئين. گهنج نه ڏسندي آ هڪڙو منهن تي. ايترو پئسو ڏئي ٿو نه مڙس. بئنڪ جو اڻ ميو پئسو آ، پوء استريون نه ڪرائينديون ته باقي ڇا ڪنديون؟ پهريون اها پيا ڏين نه مان کي گوهه لڪان. پوء مان چيو مان، مان چيو وڏي آ مان جيڪو مان نه وٺندس. پوء ملوڪان وڌم. پر ڪهڙي خبر ته اها زهر جي ٺهيل آهي. هيڏا ڌوڏا ٿي رن ته ديد نه پيئي ڇا؟ خدا جي مار پوئي موري بندي ڪري، منهنجي چيلهه ئي ڀڄي پئي آ ڪري، ڏسي وائسي ته پاڻي هار ڪري. کائڻ وارين شين ۾ ته تنهنجي تيز آ نظر، باقي ٻين ۾ توکي اسان ٻڌايون. هيٺ خيال نه ويو نه ڪري، مٿي پئي ڏسان ڪري. تون به ڏسي وائسي ته پاڻي هار نه ڪري، هت مان نئين جواڻ آيس ڪري جو سهي ويس ڪري، جي هجي معشوقه پاري ڪري، ڪري ته ائين ٽرڪ ڪن سان ڏا ڪري. ٻيا تو وانگر انڌا ناهن، هر ڪو ڏسي وائسي ٿو هلي. چڱو ڀلا اٿار ڪري. پاڻ اٿ سيسر، مان ۾ آهي نه طاقت تو ڇپ کي گهيلڻ جي. مان پاڻ اڃا بيماري مون هاڻي اٿي آهيان، وڌان تو پٿر کي گهيليندي. هر ڪو بيٺي جو آ ڪري، ڪري کان پوء ڪير ڪنهن جو ناهي ڪري. اٿ اٿ شاباس، ڪيوليون ٿي مارين. مان ته ايترو قصاص ٿي ڪري جيترو ڪيولين تي ٿي ڪري. اٿ جود ڪر، زمين به ساهه کڻي. نٿي اٿان ڪري، جيڪو پٽڙو ٿي پٽ ڪري. نار پئي ماکي ڇائي، ڄاڻ ڪيولين چڪ وڌئي، پاڻهي بل ڏئي اٿندينء. هاڻي ته اٿلو ئي اٿلو پوندو ڪري. وڏي ڪس ٿي لڳئي اٿندي، سانڊري جي تيل جي شيشي. تون ته اهو ڪشت نه ڪيو نه ڪري، وري به مان پاڻ ٿي اٿان ڪري. آ همٿ ڪر. آ هي ته هوشيار ٺهي ويو نه ڪري. هماري ڄنگهه وهان ڀڳي، جها پاني ڪم ٿا ڪري. روزائتي کي بجو ڪري ها روزائتي کي بجو ڪري هونء ته جيڪو وڻي اهو ڪر ڪري پر روزي ۾ بجو ڪري ڪڍوڙ جي ڌيء ڪري هي وٺ ڪري هي وٺ ڪري بڇڙي ڪري پيرين کي پادراڻا ڪري بڇڙي ڪري وري روزي ۾ روزي ۾ ماکي بجا ٿي ڏي ڪري ها بجو بجو ڪري بجو ڪري بي ته توکي مان ٺاهيان ٿي ڪري بيهه ڪري بيهه ڪري بيهه ڪري بيهه ڪري. هيڏي ڪڏهن چيو ئي ته ڪاش مان به سهڻي هجان ها. سونهن ڪنهن جي ڌوئي پيئبي آ ڇا؟ ڳاڙها ٽوهه به پٽن تي پيا آهن، ڪو کائي ٿو؟ وري به خدا جو سنسار آ. ماڻهو جي اندر ۾ روز الائي ڪيتريون خواهشون جنم ٿيون وٺن. ڪڏهن ته سوچيو هوندوئي، ڪاش مان به سهڻي هجان ها. ڇو صفا ويل آهيان ڇا باهه ڏيانء؟ ڪائو نٿي ڏسين ڇا؟ اڌي جهڙي به آهيان نه، مان پنهنجو پاڻ کان ته هڪڙي شهزادي آهيان. تو ٽٽرين کي ڇا ڪندس؟ تان ته ڪريمن جون ڪونڊيون بگڙو ٻوٿ ڪري گهمو ٿي ته ڪو لين ڏي. اسان ۾ اها چال ڪونهي، نه رب ڏني آ نه ڏيندو. خبر اهي خبر، کير جي ڌوتل آ تون، مانجو وات نه پٽاء، مان پول پڌرا ڪيامانء نه، ڳوٺ کلندوئي ڳوٺ. بس اهو چونديمانء، ميڊيڪل اسٽور تي جيڪو شورو بيٺل آ. هي ته ڏس، ڪو ٻڌي ته چوي نه ته جائي مائي ڪو اهڙي آ. آهي اهڙي ناهي ڇا؟ مڙس دبئي ۾ آ، مائي ميڊيڪل واري ڇوري سان نيڻ ٿي ملائي. هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر مون کڻي گهر سڄو سجايو آ.